مساء الخير عليكم خالتي وخالاتي، اهلا وسهلا بكم، مرحبا بكم ازو الفلاون et bonsoir tout le monde. مرحبا بكم encore une fois في les lives d'Algérie partent, les soirées, les nuits d'Algérie partent, ليالي Algérie partent. J'espère راكم ملاح، j'espère راكم تسمعوا فينا مليح. اهلا وسهلا، مرحبا بكم partout. Toujours là في Algérie part, analyse, explication, révélation, enquête. On essaie de faire de la pédagogie, aucune ligne rouge. On essaie toujours de développer l'information d'abord et avant tout. Nous bandons le commentaire. Et lors de nos analyses, on essaie toujours de sortir des sentiers battus. باش نفهموكم واش وصل حقيقة في بلادنا. مرحبا بكم encore une fois في اللايف d'Algérie part. أهلا وسهلا. أزو الفلاون. ومرحبا بكم encore une fois. إذا راكم واجدين نبداو حنا ثاني. واللي ما ركبوش في التران دوكا يركبوا في التران من بعد. حنا يا جماعه دائما لازم نستناو شويه كلكو سكوند، نستناو شويه دقائق، ما نصبروا شويه، ما نكونوش مقلقين، لانه كاين عدد كبير من الجزائريين يبداو يلحقوا فينا، وعلى بالكم بلي لا كونيكسيون انترنت ما راهيش في كاع متطوره في كاع التراب الوطني الجزائري. الا غالب في بلاد اللي يحبوا يديروا فيها لي ستارت اب مازال الانترنت ماش تلحق بارتو. Donc, خالتي وخواتاتي مرحبا بكم encore une fois. Je pense que beaucoup d'entre vous sont là. Oui, Inch'Allah, خويا مهدي. Il y a toujours des bonnes nouvelles. On n'est pas là pour dire qu'il y a des mauvaises nouvelles et des bonnes nouvelles. On est là pour vous donner des nouvelles. Et même si les nouvelles sont un peu négatives, sont un peu désespérantes, on essaie toujours de sortir avec une conclusion positive. يا جماعة أنا ماناش أنا باش نقول لكم حاجة مليحة وحاجة اللي ماشي مليحة. هاوليك واش صاري، واش صاري في البلاد، واش هو خفايا الخبر. وندو اناليز كيف نديروا نقاش على ملفات مهمه اللي ما يهضرش عليها في الوسائل الاعلاميه الاخرى، لانهم ما يحبوا البوز، يحبوا السنساسيوناليزم، ويحبوا الكذب، ويحبوا الكلانيزم والمواجهات السياسيه. حنا ما عندنا حتى حزب سياسي، ما عندنا حتى اتجاه سياسي. الاتجاه الوحيد يا جماعه باللي هنايا هو الجزائر والجزائر والجزائر. l'Algérie 3 fois, l'Algérie avant tout et après tout. Et le plus important, c'est de donner l'information, la véritable information, aucun fake news. Et on rentre directement dans le sujet. Donc, يا جماعة اليوم احنا نهضروا على un sujet important اللي بزاف جاب لي ربي حنا الجزائريين ما لهيناش به، ويعني ما عطينالوش الأهمية اللي لازم يديها. على بالكم باللي حنا الجزائر اللي ما تهدوها اليوم باغ اكزومبل جا أردوغان راح يبات يومين في الجي، تلاقى مع تبون، دار واحد لي زانونس، واحد لي بروماس، وغدوه ان شاء الله راه جاي وزير الخارجيه تاع الامارات، والسمانه اللي فاتت جا وزير الخارجيه تاع فرنسا، ومن قبلو وزير الخارجيه الايطالي، ومن بعد من قبل ثاني الجسم الايطالي جا المصري. ان دوكا حنا الجزائر ماشي حاجه جديده على الجزائر على كل حال. l'Algérie est un pays stratégique depuis l'indépendance du pays، يعني من وقت بومدين ورواح l'Algérie est un pays très stratégique. l'Algérie a toujours été la mère des révolutionnaires. كما يعيطوا لنا le fameux documentaire اللي دار في الفيستيفال بانافريكان تاع 1969، بالك عدد كبير من الجزائريين ما لاباوش بلي في بلادهم هذه الدوله الضعيفه اللي ولات منحطه، الدوله هذه راهي في كارثه سياسيه وفي انحطاط كبير. Avant qu'on soit un pays décadent et sous-développé, nous étions en tout cas le leader du tiers-monde, et l'Algérie était un véritable modèle et a inspiré beaucoup de leaders politiques à travers le monde. وكان الناس يجون هنا في ألجي يعيشوا معنا في الستينات والسبعينات، وكان الجزائر تعاون تو لي زوتر بيي كي ايتي اونكور كولونيزي. ما عليناش، هذا في التاريخ. قراو يا جماعه، عاودوا شوفوا يا جماعه، لازم نقراو، لازم نثقفوا، وروحوا شوفوا لو دوكيومونتير تاع اللي داروا على الفيستيفال بانافريكان 1969 qui est passé, qui a été diffusé déjà sur la chaîne franco-allemande Arte. C'est un magnifique documentaire اللي يحكي ce que l'Algérie inspirait à l'époque. Donc هذا سيتي جوست اون بتيت انتروداكسيون يا جماعه، باش نحكي لكم باللي حنا الجزائر دائما كانت قبله دبلوماسيه. يعني اشاك فوا مشكل في المنطقه في افريقيا الشماليه ولا في افريقيا، عندنا الجزائر عندنا une école, une vieille tradition de diplomatie et on intervient dans beaucoup de questions internationales. قليل يعرف فيكم باللي l'Algérie c'est elle qui a fait l'accord de paix بين l'Érythrée et l'Éthiopie.
l'Éthiopie et l'Érythrée en Afrique de l'Ouest, en Afrique de l'Est, pardonnez-moi, au niveau de la Corne de l'Afrique, étaient en guerre pendant des années et des années. Et c'est l'Algérie qui a négocié cet accord de paix où l'Érythrée est devenue indépendante et l'Éthiopie et l'Érythrée, plus ou moins maintenant, ils sont en paix. Il n'y a pas eu de guerre. Les otages iraniens, chaque année à la date de la libération des otages américains de l'ambassade américaine à Téhéran, l'Algérie elle est saluée pour son rôle, etc. نديروا نهار ونديروا حصه ونهضروا على مكتسبات الدبلوماسيه الجزائريه والمدرسه الدبلوماسيه الجزائريه هي صح مدرسه ولكن مالوروزمون المدرسه هذه في ال 20 سنه ولا 30 سنه الاخيره يعني depuis 91 et le fameux janvier 91 والواح المدرسه الدبلوماسيه الجزائريه فقدت من الذكاء تاعها وفقدت من الكفاءات تاعها جو ميسبليك واليوم لا فيزيت de comment ça s'appelle notre monsieur président turc Erdogan, Recep Tayyip Erdogan, qui la Turquie c'est pas n'importe quel pays, c'est une puissance régionale, elle est en train, la diplomatie algérienne a encore une fois failli à sa mission. Je m'explique, ou tu fais mon mlih le sujet. Et c'est quoi le rôle de la diplomatie? C'est de défendre les intérêts du pays à l'étranger, de défendre l'image du pays et de promouvoir les intérêts de notre pays un peu partout à travers le monde. Mais les intérêts de l'Algérie, les intérêts d'un pays ne sont pas uniquement politiques. Les intérêts d'un pays sont d'abord économiques et financiers. C'est-à-dire que tu as un diplomate اللي يمثل بلاده في الخارج وما يقدرش يجيب استثمار اجنبي ولا مستثمر اجنبي لبلاده. شو راه ما دار والو. Le rôle d'un ambassadeur d'un pays à l'étranger, ce n'est pas uniquement de défendre les ressortissants de son pays dans le pays où il travaille. Ce n'est pas uniquement de faire de la coopération bilatérale. C'est aussi d'essayer d'aider les entreprises de son pays à s'implanter à l'étranger. C'est aussi de ramener des marchés en devise à son pays, de ramener des investisseurs étrangers à son pays. La diplomatie, elle a un rôle important dans la création des richesses et dans le développement économique. Et tous les pays développés ont une diplomatie importante et une diplomatie puissante. قاعد الدول اللي تطورت اقتصاديا تروحوا تشوفوا السفارات الامريكيه في الخارج ils ont un service commercial qui est énorme. Le service commercial de l'ambassade américaine est le plus important. Donc le service de la défense ou les autres services لانه يدافعوا على مصالح الشركات الامريكيه ويشوفوا كيفاش الشركات الامريكيه تقدر تبيع البضائع تاعها في هذه الاسواق تاع البلدان وين كاين السفارات الامريكيه ويدافعوا على الميد ان امريكا كما يقولوا. La France c'est la même chose. L'ambassade de France a un service dédié pour le business qui à travers le monde entier où il y a le France Business pratiquement dans toutes les ambassades où le rôle تاعو c'est de défendre les entreprises françaises et de promouvoir tout ce qui est production, tout ce qui est technologie française, tout ce qui s'appelle Business France. Voilà, ça s'appelle Business France et tu le trouves dans toutes pratiquement les ambassades de France. Mais Allemagne, je ne parle pas. Allemagne a un label qui met Made in Germany et les diplomates allemands ont pour rôle et pour devoir de se battre partout où ils sont dans le monde pour les intérêts de l'économie allemande, pour les intérêts des entreprises allemandes et pour ramener des marchés pour les sociétés allemandes. Regarde, la Chine كيف le Japon كيف حتى الدول اللي طورت يعني les nouveaux pays émergents font la même chose. La Malaisie, l'Indonésie, l'Inde, la Turquie. نهضروا اليوم على la Turquie ثاني l'ambassade de Turquie à Alger عندهم un service commercial hyper important ويقدروا هما يدخلوا en contact يجيبوا des marchés etc. ويعاونوا في الشركه تاعهم يجيبوا les hommes d'affaires تاعهم ils leur organisent des rencontres avec les hommes d'affaires algériens ils organisent des rencontres avec des entreprises algériennes يجيبوا لهم معلومات مهمه على السوق الجزائري ويسيو كيفاش يعاونوهم باش يدخلوا السوق الجزائري ويديروا صفقات وهذه الصفقات هي اللي تربح الاقتصاد التركي. كاع الدول تطورت وحتى الدول المجاوره يا جماعه ما نروحوش الدول المتطوره. سي تري امبورطون لو سوجي تاع اليوم فهمونا مليح. En Tunisie, les ambassadeurs tunisiens en France, en Norvège, en Pologne, ils ont comme instruction, comme rôle de développer le tourisme tunisien, d'organiser des foires, des expositions, de contacter des agences de voyage
en Tunisie et dans les pays européens, d'organiser des workshops, des rencontres. Et chaque diplomate tunisien a pour objectif un quota de touristes pour son pays. Où la Tunisie elle est devenue un pays touristique de cette manière. Les diplomates tunisiens ils sont agressifs au terrain, mais chez les touristes des pays européens ou des pays développés, ils essaient de ramener des touristes. Les Marocains, la même chose. Les Marocains, ils identifient les Marocains qui réussissent dans les grandes écoles en France, ils les invitent dans des réceptions, يعرضوهم من المروك يقولوا روحوا تستثمروا في بلادكم حنا نعاونوكم يتلاقاو يديروا كيف des salons pour promouvoir le tourisme au Maroc يجيب لك des accords باش تجيب لي فواياجور تاعك يعرضوا صحفيين اجانب باش يقولوا بلي le Maroc est un pays beau respecté intéressant et tout va bien روحوا تعيشوا عندنا روحوا تستثمروا عندنا la diplomatie marocaine fait un énorme travail pour ramener des investisseurs étrangers, ramener des touristes étrangers et faire ramener des devises et des investissements dans son pays. Qui la Tunisie, qui le Maroc, ils sont très actifs. Malheureusement, la diplomatie algérienne met des louelous في الضمن هذا. La diplomatie algérienne, أنها في راسها الخدمة تاعها سي جوست أنها تدافع عن حقوق الجزائريين وتاع الجالية الجزائرية ودير لك الباسبور وتعطي لك لاك دو نيسونس وكذا كيش جزائري مات يعاونوه باش يحل الجثه تاعو تحب كيفاش يعطوا اداريا يعاونوه ماشي ميم با ماليا يعاونوه اداريا باش مسكين لا ديبوي تاع الجزائري اللي مات في ليترونجي يدخلوها للبلاد وكيش حصله ولا مع لي زوتوريتي دي فوا يدافعوا عليك دي فوا ما على بالهمش بيك لي ديبلومات الجيريان سون payés ils sont payés ils ont énormément de budget mais ils n'ont jamais ramené un investissement au pays. Je ne connais aucun ambassadeur, les jab, un investisseur ou un marché où il a défendu une entreprise algérienne dans le marché international. Ouelou. خدمة les ambassadeurs تاعنا contrairement aux Turcs, contrairement aux Tunisiens, contrairement aux Marocains, قاعدين هنايا يخدموا ما يدوا في الصالير تاعهم en devise يدوا les privilèges, les logements de fonction, etc. وما على بالهمش باللي يا جماعه باللي la première porte d'un pays c'est sa diplomatie. C'est sa diplomatie. معناتها نتوما لازم يا جماعه تقولوا ونعاودوا باللي لازم un diplomate quand il est à l'étranger, il doit d'abord défendre son pays sur le plan économique et nous ramener des marchés et essayer de ramener des devises vers son pays, ramener des touristes, ramener des entreprises, etc. Le diplomate algérien ما يديرهاش وجامي ما دارها. والجزائر في كل الملتقيات الدبلوماسيه تاعها واش دير؟ تهدر غير برك على التيروريزم، تهدر برك على لا سيكوريتي، تهدر برك على السلاح، تهدر برك على la coopération sécuritaire, mais ne parle jamais de la coopération économique. On ne parle jamais de la coopération économique. حنايا جاونا دي ديزان دو ديليغاسيون في وقت بوتفليقه، ما كاينش واحد جاب لنا مشروع كبير. نعاود نهضروا على ليكزومبل تاع اليوم. شوفوا اليوم يا جماعه اردوغان جا اردوغان هنايا وقال باللي il a fait beaucoup d'annonces وتلاقى بتبون واردوغان كي يجي على بالك اردوغان il fait le spectacle. اردوغان يخدم على ce qu'on appelle le soft power. وشنو هو le soft power dans la science politique? Le soft power c'est le pouvoir symbolique d'un pays. Vous savez, il y a des pays qui n'ont pas de grandes armées, qui n'ont pas de grandes industries, mais ils ont de belles images. Où il y a la belle image pour que son pays ait un prestige. Et le prestige d'un pays peut lui rapporter de la puissance sur la plan diplomatique et peut lui rapporter de l'argent. Erdogan ماهوش بوتين، Erdogan ماهوش دونالد ترامب، ولكن Erdogan عرف كيفاش يخدم بالإيمرجونس دو لا تركي، بلا ريوسيت ايكونوميك دو لا تركي وفرض روحو زعما بريزيدون واعر يديفي مع الاول يتعاون مع الغرب زعما يتحداهم هو شويه وكي يروح البلدان المجاوره ولا كي يروح في زيارات دبلوماسيه في دول العالم دائما تلقاه يعيط ويغني ويدير دي غران ديسكور ودي غران انونس. ولا تركي باغ اكزومبل دارت اون اجونس دو كوبيراسيون انترناسيونال واسمها لاتيكا سمعوا مليح لاتيكا. هذه سي اون اجونس دو كوبيراسيون انترناسيونال عندها 15 بيرو اون افريك. على بالكم بلي لي ترك aujourd'hui veulent concurrencer les Chinois, ils veulent concurrencer les Russes et les Français et les Américains sur le marché africain. Et le marché africain, où la future grande croissance mondiale,
جايه في الكونتينو افريكان. هذه لا تيكا واش دير؟ تخدم تعاون دير مشاريع ثقافيه واجتماعيه واقتصاديه بدراهم الدوله التركيه، جيست باسكو باش تركيا تكون عندها صوره مليحه عند الشعوب الافريقيه هذه، باش كي يجي اردوغان في زياره للدول هذه يدير الصفقات تاعو ويربح النخب السياسيه ويربح الشعوب الافريقيه ويدير روحو باللي هو زعما سي لو نوفو بارتنير دو لافريك، سي لو نوفو بارتنير c'est la nouvelle puissance qui va aider l'Afrique à se développer, c'est la nouvelle puissance qui est là pour sortir les Africains de leur sous-développement. اليوم يا جماعه كي جا اردوغان الجي وصرا بالي اول حاجه غير هبط من الطياره داو مرتو، عنده مرتو مردوغان عنده ديما مرتو معروف على كل حال مرتو سيغتينمون راكو شفتوها في لي زيماج في لي روبورتاج في فوتو لابسه حجاب فراله ومن الله يبارك عليها على كل حال. يداوها وين داوها اليوم؟ داوها القصبه. علاش راحوا اليوم مرتو راحت القصبه pour inaugurer في la mairie de la Casbah la Turquie elle a financé un laboratoire informatique dans une école algérienne. في مدرسه جزائريه تركيا هي اللي مولت مخبر الاعلام العالي، يعني un laboratoire d'informatique. Un laboratoire qui est équipé avec les ordinateurs les plus modernes, avec des connexions internet, avec tous les équipements باش الجزائريين الاطفال تاع القصبه يتعلموا انفورماتيك ويفهموا شكون ميكرو اورديناتور. لانه في الجزائر الدوله اللي صرفت مليار دولار 1000 مليار دولار في 20 سنه في القصبه في وسط العاصمه. القصبه سي ان كارتي بوبولار ماشي بعيد عن رئاسه الجمهوريه في المراديه. Il y a 4 écoles في لاكاسبا ما يعرفوش معناتها الانفورماتيك، ما يشوفوش معناتها ميكرو اورديناتور، لازم يخرج برا اما بقى في الدار عنده. والقصبه على بالكم اللي بقاو فيها اللي مع عائلات فقيره، il y a beaucoup de familles qui ont squatté les vieilles maisons. La Casbah est dans une situation catastrophique sur le plan historique et des monuments, mais même sur le plan social. La Casbah s'est clochardisée, elle est devenue l'un des quartiers les plus pauvres d'Alger, encore plus pauvre que Climat de France, que Bab el Oued, que Salambi, etc. On fera une émission spéciale sur la Casbah plus tard. Juste pour vous expliquer, je vous donne le maximum de détails, mais je te fais un mot, comment la situation se présente sur place. Donc c'est la Turquie, pays étranger, qui a financé pour les enfants algériens un laboratoire informatique qui sera utilisé par 4 écoles algériennes. وراحت هذه مرت اردوغان الله ينوغوري وجاو الدراري وصفقوا لها هذوك الطفل هذاك الطفل الجزائري وليد القصبه اللي جامي ما شاف مسكين ميكرو اورديناتور كي يشوف مرت اردوغان جايه مرا تركي ولي كارد كور وباللي تركيا اللي صرفت على لابوراتوار انفورماتيك وعطات له ميكرو اورديناتور ويتعلم الانترنت ويتعلم الامبريمونت ويشوف السكانر ويشوف لي دانيير تكنولوجي. واش يقول تركيا دوله عظيمه. الطفل الجزائري هذا كي يكبر بصوره ايجابيه على تركيا، بصوره يعني كبيره بزاف على اردوغان وعلى قوه تركيا. معناتها ما شاء الله تركيا راهي تربح في الشعب الجزائري، راهي تربح رايحه تروح لي كارتي بوبولار وتخدم معاهم. سي با لا بروميير فوا. هذه لاجونس تيكا بين 2014 و 2019 elle a financé 57 projets en Algérie elle-même. يعني la Turquie à travers l'agence de développement économique international تاعها تيكا elle a développé l'agence de coopération internationale تاعها qui s'appelle TICA elle a développé بروجي منهم جامعة كتشاوة بين 2014 و 2017 كان مرمي في الزبل موسخ كذا. الدولة الجزائرية بدراهمها ما دارتوش، ولكن جات تركيا وجا اردوغان ويزون فينونسي جامعة كتشاوة. عندهم مشاريع في وهران، يزون 2 مونيمون في وهران في المدينة القديمة تاع وهران سي تركيا من تيكا كي فالو فينونسي. عندهم تانيك علاقات اجتماعية باغ في وقت الحراك سمانة قبل الحراك في فبراير 2019 10 من الدبلوماسيين الجزائريين بعثوهم من الوزاره الخارجيه الجزائريه راحوا تعلموا داروا ستاج دو فورماسيون خلصته لهم الدبلوماسيه التركيه في انقره. Donc la Turquie dépense beaucoup d'argent pour séduire les Algériens, pour leur expliquer que la Turquie est une amie à eux. مي هذا ماهوش يديروه باطل، هذا باسكو كي يصرف ويبني كيتشاوى ويبني كذا باسكو راح يدي مشاريع اقتصاديه موراها، راح يدي مشاريع وصفقات مهمه. وحنا الجزائريين السؤال اللي نطرحوه فيه اسكو حنا كدوله جزائريه رانا نربحوا وندخلوا دراهم ونعرفوا ندافعوا على المصالح تاعنا مع الدول الاجنبيه. Autrement dit, est-ce que l'Algérie profite aussi de son partenariat, de son amitié avec la Turquie? Je vous donne un exemple. اليوم جا Erdogan دار grand discours où il a fait 1000 وعد les Algériens. Il a fait beaucoup de promesses. اليوم واش عطاولو؟ راح يديروا ان سونتر كولتورال ترك في الجي
وتركيا راح تبني سفاره جديده، يعني سفاره كبيره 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 في وسط الجزائر العاصمه. وتركيا يعني دات الدوله الجزائريه عطات لها التيران هذا اون ايشانج. انت كجزائريين نورمالمون كي تجيك قوه اقتصاديه كما تركيا اتفق معهم، دير لهم صفقات، صح بناو لنا عطاونا لابوراتوار انفورماتيك في القصبه يعطيهم الصحه، بناو لنا عاودوا بناو لنا كتشاوى يعطيهم الصحه، عاودوا بناو لنا حملونا في وهاط يعطيهم الصحه. سكي داير كراف، سكي كراف باسكو l'Algérie c'est pas le Burkina Faso، l'Algérie c'est pas le Mali، l'Algérie normalement c'est pas le Niger. normalement عيب انك انت كدوله جزائريه ب 1000 مليار دولار صرفتها في 20 سنه في القصبه ما عندكش لابوراتوار انفورماتيك دون لي زيكول تاعك. الوغ حنا عندنا ان بودجي كومام تاع 8 مليار دو دولار pour l'éducation nationale. يعني les écoles le budget تاع l'éducation en Algérie il est de 8 مليار دو دولار. ما عليناش قال لا غالب عصابه سرقت اكسيتيرا، جاء اردوغان صرف على الجزائريين، ما عليناش قال هذا ديجا هذا عيب وعيب كبير، ما عليناش دارها تركيا يعطيهم الصحه. مي اسكو الدوله الجزائريه راهي ريالمون البروفيت؟ Est-ce que l'État algérien arrive à profiter du partenariat turc? Autrement dit, واش انا رابحين حنا مع التراكا. On fait à chaque fois des grandes visites. Erdogan il est venu pour la deuxième fois pratiquement en Algérie. Je pense que c'est la troisième fois. Donc la dernière visite اللي جا فيها où il a fait beaucoup d'annonces وداو des projets en Algérie. Mais est-ce que الجزائر ربحت معاهم؟ نعطيكم الارقام. ليش ما عملنا نخرجوا من les passions, نخرجوا من les sentiments. Il faut sortir des émotions et parler des chiffres. لازم نتعلموا حنا نكبروا. Il faut qu'on gagne en maturité, il faut qu'on arrive à être vraiment objectif et on parle avec la science et on parle avec le cerveau au lieu de parler avec les nerfs, avec les émotions. الناس اللي يقول لك بلي تركيا راه يتعاون في الجزائر واردوغان هو الحل الوحيد واردوغان هو اللي يقدر يطلع هو نموذج حقيقي للجزائريين ويدو يعني عنده صراحه ماشي كيما فرنسا ماشي كيما الصين ماشي كيما الدول الاخرى الولايات المتحده الامريكيه والغرب. ما عليناش نروحوا الارقام. تبون اليوم واش قال اردوغان؟ قالوا احنا لوبجيكتيف تاعنا نطلعوا لي زيشونج بين تركيا والجزائر على 5 مليار دو دولار. لوبجيكتيف تاع تبون انه يطلع لي زيشونج على 5 مليار دو دولار. بصح في ذهنيه تبون لي زيشونج سي با دي انفستيسمون. سي سكو مو جو نو كومبرون با. نوتا نورمالمون يجيك اردوغان يطلب منك ويدير معك ديسكور يقول لك ساندني في القضيه الليبيه وصل معايا في ليبيا وما نخلوش حفتر يدير طرابلس ونديروا تحالف. صح نديروا تحالف بصح انا كجزائر واش نربح في التحالف هذا؟ كي ندير انا اون اليونس افيك لا تركي qu'est-ce que j'ai gagné? Il faut que je gagne quelque chose. Il n'y a pas d'alliance où il n'y a pas de retour sur investissement. Une alliance c'est un investissement politique, diplomatique et aussi économique. Si je fais une alliance avec un pays qui ne me rapporte rien, donc cette alliance elle est complètement nulle. نروحوا لي chiffres. يقول لك سبحان الله تبون باللي احنا نطلعوا لي زيشونج مع لا تركي 5 مليار دو دولار. يا خويا تبون الكراف راك رئيس جمهوريه عاود قرا لي النوت تاعك. Les échanges entre la Turquie et l'Algérie sont déjà à 4,8 milliards de dollars. Donc, cet objectif, il est déjà atteint. حنا نبيعوا للترك نعطيكم un exemple. حنا نبيعوا للترك 2,3 milliards de dollars ونشروا عليهم 2,3 milliards de dollars. يعني ما نربحين والو. نبيعوا لهم بترول وغاز ou quelques minerais, quelques richesses, toujours des richesses naturelles, on ne vend pas autre chose de toute façon. Les richesses du sous-sol, pétrole, gaz et quelques minerais et quelques autres produits, on les vend pour 2,3 milliards de dollars. On importe chez eux en devise 2,3 milliards de dollars. يعني ما نربحين والو زيرو ماتش نول. ما عليناش نروحوا يقول لك تبون تركيا كاين استثمارات اقتصاديه وتركيا وعدونا واردوغان شخصيا وعد الجزائريين انهم يديروا استثمارات اقتصاديه كبيره. دونك هذو الاستثمارات الاقتصاديه الكبيره من لحد الان نشوفوا المعادله. هذا التحالف مع تركيا باللي حنا الجزائر راهي خاسره. ليكزومبل 200,000 جزائري يروحوا لتركيا كل عام اون توريست اون فاكونس. اذا نحسبوا باللي لو كان نحسبوا مليح 200,000 جزائري في العام راهم يجيبوا الاقتصاد التركي قريب 500 مليون دولار. كل عام جزائريين يروحوا يصرفوها في تركيا دون لي فواياج اكسيتيرا باسكو لا تركي est un grand pays, c'est une belle destination touristique. En échange, il n'y a aucun Turc qui vient en Algérie. عندنا 10,000 Turcs اللي عايشين في الجزائر ولكن سي با دي توريست ما يصرفوش الجزائريين يصرفوا كي يروحوا تركيا اسطنبول ولا انطاليا ولا بودروم dans les lieux de fête, les lieux de tourisme etc. Donc هنايا لا بالونس اللي دو كوتي د لا تركي. نروحوا كاين ناس يقول لك باللي لي انفستيسمون ترك نموذج اقتصادي حقيقي صح.
La Turquie est une puissance, elle est devenue le 20e pays riche, le plus riche au monde. Yani la Turquie, elle a intégré le classement des pays les plus riches. Et c'est un exemple très intéressant. Normalement, on peut s'en inspirer. كيفاش كان دولة في 99 98 sous-développée économiquement et dans une situation de crise. اليوم ولات un pays riche, émergent et puissant qui est assis sur la même table, pratiquement autour de la même table avec les États-Unis, la France, la Russie, la Chine et les grands pays du monde. بصح حنا يا جماعه دوك نعطيكم ارقام تبين لكم باللي حنا ما نعرفوش نستفادوا من هذه الدول كي تجي تطلب منا تحالف ولا كي تجي تحاول تستخدم في بلادنا. نروح الارقام تقول باللي عندنا اكثر من 1000 شركه تركيه في الجزائر. عظيم كي تقول لي 1000 شركه تركيه في الجزائر نورمالمون هذو لي سوسيتي تورك يكري بوكو دومبلوا يا بوكو دو ريشيس اكسيتيرا. كي تروح تشوف لوندي حنا في الجزائر عندنا سكون ابل لاجونس ناسيونال du développement de l'investissement. هذه l'agence nationale du développement de l'investissement هي تقول لك كاع المشاريع اللي كاينه راهي مخططه باش تكون فيها استثمار اقتصادي في الجزائر. يعني tous les projets qui sont déclarés à l'investissement passent par l'agence nationale du développement de l'investissement. ودوك تفهموا علاش. واش تقولنا لوندي؟ تقولنا باللي كاين اتفاقيات مع الشركات التركيه باش نديروا استثمارات يعني le total des investissements turcs qui sont déclarés sur le papier théoriquement, à l'Algérie, en tout cas au niveau de l'Ondi, ils atteignent 1,6 milliard de dollars. Normalement, avec les investissements, ils avaient pour objectif de créer 12 306 emplois. باش نكونوا يعني اكزاكت وهذو ارقام حقيقيه اللي الجهات الرسميه الجزائريه تاع الدوله الجزائريه اللي هي اللي عطاتهم لنا وهي اللي قالتها لهم. عظيم 1,6 milliard de dollars pour 12 306 emplois. المشكل انه كي دير لونكيت وتروح تشوف اسكو لي بروجي هادو داروا حقيقيا تشوف بلي الاغلبيه الساحقه تاع لي بروجي هادو مازالهم نظريا مازالهم في الكارط ما نداروش يا با دو بروجي كي ايتي في ريالمون وفي لي 12306 emplois qui ont été créés il y a à peine 1% de ces emplois qui ont été créés. علاش؟ parce que les projets هادو c'est des accords qui ont été signés mais qui n'ont pas encore été concrétisés. ودوك ندخلوا المشكل هنا تفهموا كيفاش الدوله الجزائريه ما تعرفش تدافع على مصالحها الاقتصاديه وما عندهاش الكفاءه تجيب تقنع المستثمرين الاجانب يخرجوا يجيبوا دراهمهم من بلادهم ويجوا يستثمروا في الجزائر. هذو الشركات التركيه اللي حابين يستثمروا في الجزائر ما جابوش بدراهمهم. ils n'ont rien ramené. ils n'ont pratiquement rien ramené. يروحوا لوندي l'agence nationale du développement de l'investissement باش يدومونديو لي بريفيليج فيسكو اي بارافيسكو. حنا في الجزائر اللي يجي يستثمر عندنا نعطيو دي بريفيليج با دو نقصوا لهم التيفيا نقصوا لهم دروا دي دوان نقصوا لهم لا تاكس تاع لا تاب نقصوا لهم لي شارج سوسيال نعاونوه باش يجيب تيرا اكسيتيرا ولي زافونتاج هادو كيكون دي مليار. زيد هادو اغلبيه الساحقه تاع الشركات التركيه جابوا شريك جزائري خدموا ب 51 49 وبالشريك الجزائري يروحوا يجيبوا دراهم على البنوك الجزائريه. يعني هذو الشركات التركيه ما جابوش دراهم البنوك الجزائريه هي اللي تمد لهم القروض باش يديروا الاستثمار تاعنا في بلادنا الاستثمار تاعهم في بلادنا. c'est-à-dire qu'ils recourent à des partenaires algériens ou même son partenaire algérien. On va donner un exemple très concret وهما يروحوا يجيبوا يدوموند des crédits bancaires auprès des banques algériennes pour financer leurs propres projets. Ça veut dire qu'il y a zéro devise qui est transférée en Algérie. Ça veut dire réellement, les Turcs n'utilisent pas leur argent. Ils utilisent l'argent des Algériens pour créer des emplois en Algérie. Ce qui est quand même extraordinaire. نروحوا بعيد. نعطيكم un exemple. الناس اللي عايشة في وهران جبد ربي سامعين بالقضية تاع توسيالي. توسيالي شركة كبيرة يا جماعة. بالك الناس اللي عايشة في وهران في المنطقة الصناعية تاع بتيوا تعرفها. في لا زون اندستريال دو بتيوا توسيالي سي ان جيون ترك شركه كبيره تركيه في مجال الحديد اون سيديرورجي. بون توسيالي سي ان جروب il a plusieurs filiales il est présent dans plusieurs secteurs etc. ولكن معروف surtout dans le monde بلا سيديرورجي. يعني vraiment il a une grande expérience en sidérurgie. ما عنيناش كي جا في en 2013 et c'est en 2008 يعني il a créé une filiale en 2008 en Algérie باش يستثمر باش يدير اون يوزين تاع الحديد في وهران في لا زون اندستريال دو بتيوا. على ليبوك كاع صفقنا له اكسيتيرا باسكو انا على ليبوك كي جاو لي تورك قال لك عندنا ان بروجي تاع انا ولي
ils ont investi 130 millions دورو، جابوا 130 مليون دورو. عجبنا الحال اول خطره يا خويا جانا مستثمر اجنبي جاب دراهمو 130 مليون دورو، داروا بها اوزين، والاوزين تاعهم يخدموا بها لاسي لو بيطون، بداوها في 2013. بصح كي بدات الاوزين الجزائر واش عطاتهم؟ عطاتنا نورمالمون طوسيلي يخدم 7000 طن دو فير بارون، يعني 7000 طن دو فير بارون. وان الجيري في عامين بركه طوشيلي جاب 130 مليون. شوف كيفاش دارها طوشيلي التركي، جاب 130 مليون اورو في عامين، دخل فايده 350 مليون دولار، يعني قريب 340 مليون دولار، يعني دخل 130 مليون اورو عامين برك، دخل خرج عنده ديجا مرابح تاع 340 مليون اورو. اسمح لي هذه فيها إنا. واش صرا يا جماعه؟ انه طوشيلي كي دخل عطاولو داروا له واحد لي زافونتاج اللي ما كاش اي مستثمر اجنبي، حتى المستثمرين الجزائريين ما عطاولهمش هذوك لي فاسيليتي، هذوك لي زافونتاج. طوشيلي واش عطاولو؟ قالوا له شوف نتايا نعطولك براتيكمون يبيعوا له سكون، باسكو حنا كان عندنا الحديد يعني اون ديشي، يعني مرمي برا في لا ناتور اكسيتيرا، اي اون اشتي تو سكون ابل لا فيراي. الطوشيلي الدوله الجزائريه كانت تبيع له لا فيراي، هي الدوله الجزائريه تبيع له ليه لا فيراي بين 12 à 16 دينار لو كيلو، 12 à 16 دينار لو كيلو، يعني كانت تبيعوا له ان طريف كي بريفيرونسيال. بريفيرونسيال باش علاش؟ باش زعما باش تعاونوا في الاستثمار تاعو. ما عليناش من 2016 خلاص لا فيراي، يعني طوشيلي بين 2013 و 2016 دا كاع لا فيراي تاع الجزائر، عاود لا ترانسفورمي، عاود لها البيع. تقولوا لي حاجه مليحه، حاجه مليحه، تبعوا معايا. في 2016 واش يديروا؟ كي خلاص لا فيراي الدوله الجزائريه تعطي الحق غير طوشيلي انه يروح يمبورتي من الخارج لي بي سكون ابل لي بي فير، لا بييت دو فير. هذه لا بييت دو فير سي ماتير بريمير تاع الحديد، وين الجزائريين ما ايزافي با لو دروا دامبورتي، ما كان حتى برودكتور الجيريان نافي دروا دامبورتي، سوف طوشيلي عطاو لوتوريزاسيون يجيبها من لترونجي باسكو لوزين تاعو لازم يخدمها ويستثمر فيها. زيد طوشيلي مدوا له كاع لي زافونتاج فيسكو بارا فيسكو، ما يخلص بزاف لي زامبو، ما يخلص بزاف لي شارج سوسيال، ما يخلص بزاف تي في ا، ما يخلص بزاف لي دروا دوان. ما عليناش. المشكل انه في 2016 في 2016 يافي اون ترونتين دامبورتاتور الجيريان، وهادو لي زامبورتاتور الجيريان ما خلاوهمش يمبورتيو، داروا لهم دي ليسونس دامبورتاسيون. بار كونت طوشيلي il a importé comme il voulait، كيما يحب، واحد ما يدخل روحو في روحو. زيد بهذه الحكايه طوشيلي il a dominé totalement le marché algérien. زيد البنك الجزائري سلفت له، راح لابيا ودبر من عند لابيا ان انورم كريدي بونكير، ان انورم كريدي بونكير. صدر هو دخل ب 130 مليون. بصح ما واش اكتشفنا باللي عشاك فوا يكبر لوزين تاعو يجيب الدراهم البنك الجزائري. وشكون اللي سلف له؟ سي لابيا، لا بنك اكستيريور دالجيري، كي لا بنك دو سوناتراك، يعني الدرهم اللي تحط في لي سوناتراك تحط فيها دراهم البترول تاعها. سي لا بنك ايتاتيك لا بلوز امبورطونت اون الجيري. دونك لا سوسيتي اللي 100% تشيك، فهموا مليح، ما عندوش شركه جزائريه، مي هذا بغينا نهضروا عليها. لا بيا مدت له ان كريدي او ديبي تاع 970 مليون دو دولار دون اون بروميير ايتاب. من بعد من 2018 زادوا طلعوا الكريدي هذاك ولحق الكريدي تاعو 1.3 مليار دو دولار، يعني هو جا 130 مليون اورو، والدوله الجزائريه بالبنك لا بيا مدت له 1.3 مليار دو دولار. زاد مدت له لي زافونتاج فيسكو اي بارا فيسكو، زاد مدت له l'autorisation d'importer pratiquement lui seul la billette de fer depuis l'étranger. هنا طوشيلي ولا هو رب المارشي تاع الحديد في الجزائر. اما les autres aciéries privées، les autres sociétés privées qui fabriquent de l'acier sont pratiquement en faillite. ما قدروش ينافسوا طوشيلي، لانه طوشيلي خلاص دار عنده كاع لافونتاج. الدوله الجزائريه راهي معاه تمد له لي كريدي ويقدر يمبورتي من لترونجي. كيفاش حبيت تكون هناك منافسه بين هذا طوشيلي ولي زوتر كونكيون منافسين تاعو في الجزائر؟ هذا ليكزومبل وهذا طوشيلي سي لو بلوز امبورطون بروجي دانفستيسمون ترك اون الجيري، سي لو بلوز امبورطون. واشاك فوا اردوغان يجي الجزائر هضروا عليه، يعني سي با الخطره الاولى. هذا البروجي وحده، سو بروجي ا لوي سول يبروف كو باللي العلاقات التركيه الجزائريه سون كومبليتمون اون ديفافور دو الجيري.
complètement en défaveur de l'Algérie. L'Algérie ne sait pas comment profiter de cette situation. Elle ne sait pas. معناتها باللي هما راهم يدوا الدراهم، راهم يديروا في المشاريع، راهم يدوا في لي زافونتاج، راهم يدوا في لي فاسيليتي، ولكن الدولة الجزائرية ما تدي والو. ما تدي والو باسكو ما ربحناش. حنا مع الطشيدي واش ربحنا؟ اون ا كريي دي زومبلوا شحال؟ 2000 3000 4000 خدام. سيد راه دا 1,3 مليار دولار يا بابا دو كريدي. سيد دا ليسكلوزيفيتي دو مارشي ارجينيان بور امبورتي لا بييت دو فار. سيد بدو يديروا دي فاسيليتي. لافيراي كاع بعتوها له، لافيراي تاع الدوله الجزائريه كاع بعثها له ان طريف بريفيرونسيال. هنا هذا البروجي دانفستيسمون شكون اللي رابح فيه؟ الجزائر والتركيين. سي لي ترك، سي لي ترك راهو رابحين. وهذا البروجي ندار في وقت عبد الملك السلال مع بوشوالب وسط خلوطه كبيره وحلوه في وقت الحراك. كي بدا الحراك حلوا داروا لونكيت وحبوا يدوا يتكلموا عليه، ولكن ما نباناش لونكيت وين راهي فابريكا دو ريشيرش دو باب جديد ولا راهي في دي ار اس. اسكو عيطوا للسلال وسقساوها عليه. هذا البروجي تاع توسيالي رانا رابحين ولا ماناش رابحين. وراهم يديروا قال لك ils ont promis une extension ils ont promis une extension de l'usine. وين لاحقه؟ ما نبانوش لاحقه ليكستونسيون دو دوسي تاع لوزين هذه لحد الان. هذا المشروع وحده يفهمك باللي الدبلوماسيه لا دبلوماسيه ترك. واردوغان دافع طوشيلي وجا الجزائر سبيسيالمون طوشيلي وجا ديجا لو 26 فيفري 2018 كان هنايا ودار اون فيزيت ديتا اون الجيري وتكلم على طوشيلي وكيف نشوفوا الاتراك يدافعوا على الشركات التركيه تاعهم ويدوا امتيازات ماليه واقتصاديه كبيره في الجزائر. والدوله الجزائريه واش ربحت؟ زيرو. ما ربحنا زيرو. ايش نقولوا صح الفوت لازم نعرفوا نديروا لي بيلون، لازم نهضروا بلغه الارقام، ما نهضروش بلغه المشاعر. دولة علمانية ومهند وتركيا وكذا هما راهم رابحين في المعادلة الاقتصادية، بصح الاقتصاد الجزائري ما راهوش رابح في المعادلة الاقتصادية. هادو 12000 خدام اللي وعدنا بهم أردوغان إيزيكزيست كو سور لو بابيي إكزيست إكسيتيرا. هنا أنا مانيش سمحوا لي مانيش نقول كاينة مؤامرة اقتصادية تركية على الجزائر، مانيش نقول هكذا ولا مؤامرة ولا استعمار. ما عنديش لي تيوري دو كومبلو. Erdogan et les Turcs sont en train de défendre leurs intérêts. C'est de bonne guerre. Il est en train de défendre ses intérêts. C'est de bonne guerre. Je ne crois aucun complot. Ce que je crois, c'est que l'État algérien ne sait pas défendre ses intérêts économiques. Il n'a jamais défendu ses intérêts économiques. Il n'a jamais fait gagner à l'Algérie de l'argent. Il ne sait pas faire gagner de l'argent à l'Algérie. Il ne sait pas défendre la préférence nationale. Il donne toujours des avantages aux étrangers. Il ramène toujours des investisseurs étrangers qui s'enrichissent. Le secteur du fer, il est complètement à l'abandon, il est complètement déstructuré. Il n'y a aucune croissance fer. نروحوا بعيد يا سيدي باش ما نتكلموش على تركيا. الصين لاشين، حنا لاشين مدينا لها كاع لي بروجي وقلنا بلي نحو التبعيه تاع فرنسا ونديروا نخدموا مع الصين. الصين ما تدخلش في امورنا السياسيه وما تعطيناش ما تدخلش في امورنا الداخليه. ولاشين ne va pas mépriser les Algériens, elle respecte leur souveraineté etc. اوكي qu'est-ce qu'on a gagné avec les Chinois؟ نتحدى اي مسؤول جزائري يقول لي combien d'emplois les Chinois ont créé en Algérie. Un alcoolcom, 0,1%. Les entreprises chinoises ramènent les employés de Chine. Ils prennent les projets en Algérie. Ils sont payés avec l'argent des Algériens. Ils recrutent les Chinois. Ils transfèrent leur argent vers la Chine. On n'a absolument rien gagné. On a donné des gros marchés aux Chinois au lieu de les donner aux entreprises algériennes ou là au lieu de donner à des marchés étrangers, à des sociétés étrangères qui recrutent des Algériens. نعطيكم ارقام. انا نتكلم بالارقام، انا ما نتكلمش بالمشاعر. فين نفهموا مليح. نروحوا نشوفوا لا بالونس دي بايمون. يعني عبالكم بلي كاين ارقام، كاين لو كنيس لو سونتر ناسيونال دي ستاتيستيك دي دوان يعطي لك شحال الجزائر تصرف في الخارج، combien elle importe, combien elle exporte, combien elle dépense, combien elle gagne de devises, combien elle dépense et les dépense où. حنا لا الصين كل عام تبيع لنا 8 مليار دولار. كل عام لا الصين تبيع لنا 8 milliards de dollars. C'est le premier partenaire commercial et économique de l'Algérie. شحال حنا نبيعوا لاشين؟ شحال نبيعوا لها؟ اعطوني رقم. نبيعوا لها ميم با 1,5 مليار دو دولار. هي تبيع لنا 8 مليار دو دولار وحنا 1,5 مليار دو دولار. يعني لاشين راهي رابحه معانا كثر 7 مليار دو دولار رايحين في جيوبها. يعني ما سي ديزيكيليبري. سي اونتيرمون ديزيكيليبري. سكي انورمال. سكي انورمال. انا لاشين نمد لك لي مارشي ونمد لك امتيازات اقتصاديه
ونمد لك امتيازات ماليه ونعطيك اموال واستثمارات ونقول لك روح تخدم عندي وزيد تجيب خدام وانا ما نربحش معاك. C'est un truc anormal. Ça veut dire que le régime, le pouvoir algérien n'a jamais pensé au bien-être ou aux intérêts économiques de son pays et de ses propres citoyens. Ça veut dire فقرنا الجزائريين، نحينا الخدمه من عند الجزائريين ومديناها الصينيين ومديناها اجانب اللي ما جابوا لنا والو. Est-ce qu'il y a eu un transfert de technologie? Combien de logements ont été construits par les Chinois? Est-ce que les Chinois nous ont appris à construire des logements? Pourquoi les logements que nous les Algériens nous avons construits ما طاحوش ما فيهمش des défauts كتضرب زلزله ما طيحوش رابيدمون كيطيح الشتا الماء ما يغرقهمش بها وشناوا جاو بعثوا لنا ils nous ont construit des cartons comme ça plein de défauts راكم شفتوا les vidéos ما كاش عام une livraison de logements sociaux il y a pas des défauts il y a pas des déficiences il y a pas des défaillances il y a pas des défauts de fabrication des travaux bâclés les logements ADL les vidéos ont été filmées etc. Pourquoi lorsque les entreprises algériennes construisaient elles-mêmes les logements les années 70 les années 60 on avait toujours des logements plus ou moins conformes aux normes. Donc il faut se poser des questions. نروحوا كيف باش ما نقولوش باللي انا راني ندافع على راني ننتقد في الصين وننتقد في تركيا باش ندافع على فرنسا. كيف نروحوا على الارقام. لا فرنسا elle nous vend chaque année 4,6 milliards de dollars. تبيع لنا هي 4,6 milliards de dollars. وحنا شحال نبيعوا لها؟ نعطيكم الرقم. Plutôt la France nous vend chaque année 3,8 milliards de dollars. كل 4 milliards de dollars. وحنا نبيعوا لها 4,6 milliards de dollars. C'est-à-dire كيف ما ربحنا والو مع فرنسا. En réalité, l'Algérie ne gagne rien avec tout le monde. Le régime algérien ne gagne absolument rien avec tout le monde. ما ربحنا حتى حاجة avec tout le monde. C'est pour ça وعلاش parce que nous n'avons pas des décideurs qui pensent à l'intérêt économique du pays, à la création de richesses, au bien-être des Algériens. يا جماعة alors confort ما بناش ما نخموش عندنا ما عندناش لا دبلوماسية الجزائرية تعرف تضغط على الإرهاب والسلاح والتعاون العسكري والتعاون الأمني. يا خويا انا واش دخلني في التعاون الامني والعسكري هنايا؟ انا الجيش الجزائري يتعامل مع الجيش التركي لما دخلني انا كجزائري مواطن حبيت نعرف اسكو تصيبوا لي خدمه اسكو نقدر نصيب لوجمون وين نخدم وين نعيش كيفاش نوكل لولادي كيفاش نقريهم كيفاش نشري اورديناتور كيفاش نشري سمارت فون كيفاش نطلع نفحفح روحي كيفاش نعيش كانسان عايش في 2020. C'est ça l'objectif du citoyen algérien. أنا la coopération entre les services secrets algériens et turcs je n'en ai rien à foutre. واش دخلني أنا مواطن جزائري. أنا كيجي لي أردوغان ويمد لي جامعة تاع كتشاوة ويزوق لي لابوراتوار ويمد لي القصبة لابوراتوار انفورماتيك لولاد القصبة ويدي لي يعاود يبني لي في وهران نقول له يعطيك الصحة بصح من بعد الشركات التركية يدوا 1,3 milliard de dollars من les banques algériennes pour créer quelques petits emplois même pas 3 000 ولا 2 000 emplois باش على فان تقول لي انا رابحين فيها. اسمح لي يا خويا ما تبنينيش كتشاوى نعرف نبنيها انا سبحان الله ياك كتشاوى حنا بنيناها سبحان الله ما نعرفوش حنا on peut pas restaurer nos propres mosquées ou là on sait pas faire un laboratoire en informatique. On arrêtez de déconner quand même. هذه الحقائق les diplomates algériens عايشين في الاوهام يدوا دراهم يدوا مزايا من عند الدوله وحنا ما درنا والو ما رابحين والو. on a absolument rien gagné. On n'a absolument rien gagné dans cette histoire. Il faut absolument en urgence remédier à cette situation. Remédier à cette situation en urgence. لازم نتعلموا حنا باللي نديروا ضغوطات يا جماعة حنا كي نديروكم دي زامباسادور كي نبعثوكم على ليترونجي والدولة الجزائرية مدراهم الجزائريين تخلص لك ان سالير اون دوفيز وولادك يقراو في المدارس الأجنبية بالدوفيز وعندك طوموبيل بالدوفيز ولا السفاره الجزائريه اللي تخلصها هي بدراهم الجزائريين. لو كان ما تجيبليش انا روتور سور انفستيسمون وما تجيبليش مشاريع اقتصاديه وما عندكش يعني ان بيرو ايكونوميك دون طون امباساد وين تو رامين دي كونترا دي انتربريز الجيريان ولا تو مو رامين دي انفستيسور نغلق l'ambassade. Je ferme l'ambassade. Moi à quoi me sert l'ambassade? À quoi ça me sert? Pourquoi ouvrir des ambassades partout dans le monde si à la fin ces ambassades ne nous ramènent absolument rien? Elle ne me ramène absolument rien. Donc لازم نكونوا شويه quand même لازم نكونوا شويه عقلانيين. il faut être quand même un peu sérieux. C'est la moindre des choses. Quand on dit investissement on dit retour sur investissement. C'est aussi simple que ça.
quand on dit, il faut quand même, c'est pas normal que les Turcs et les Marocains et les Tunisiens arrivent à comprendre هادشي. Non, les Marocains ou les Tunisiens arrivent à comprendre باللي لازم un ambassadeur تاعهم كي يروح l'étranger يجيب اموال ويخدم على بلادو اكسيتيرا. اما l'ambassadeur algérien يدير في لي ريسبسيون يدير في الامتيازات وما يدير والو. C'est pour ça que comme اليوم مستغل يعني l'argument le fait que il y a une visite de Erdogan où on a profité de cette occasion pour finalement se poser la question. Pourquoi ne pas changer le cœur, la doctrine de notre diplomatie algérienne? À quoi elle sert cette diplomatie réelle? هذا ما دابا لو كانت النقاش هذا ما نساوهش وتعاونونا فيه وندخلوا فيه ويا جماعه encore une fois gagner, faire un pays développé, diversifier l'économie, construire un État moderne, construire une Algérie pérenne, construire une Algérie qui peut avoir une place parmi les autres pays de la nation, faire de notre pays un pays qui fonctionne selon les normes mondiales. Les secteurs doivent mettre la main à la pâte. Tous les secteurs doivent être main à la pâte. Mais qu'est-ce que c'est un ambassadeur algérien قاعد يدير لي في لي ريسبسيون وحنايا زعما ما نديرو والو اكسيتيرا. Ça n'a aucun sens هذا يا جماعه. Ça n'a aucun sens. Ça doit changer. Il y a des pays où il y a beaucoup, où les ambassadeurs, خلينا من recrutement dans les ambassades algériennes ou etc. ou ولاد فلان وفلان يروح يخدم في l'étranger وما على باليش. Il y a beaucoup de choses à dire. والله سمحوا لي يا جماعه انا غيرني الحال. J'ai beaucoup voyagé à travers le monde. Et à chaque fois que je voyage un pays, j'ai vraiment voyagé, j'ai eu l'occasion et l'honneur de voyager énormément. Quand je vois كيفاش في الدول هذيك اللي نروح لها السفارات العربية والدول المجاورة كيفاش يخدموا يجيبوا دراهم لبلادهم وكيفاش يساكتيف pour leur propre pays وكيفاش ما يرقدوش يديروا ليل ونهار يديروا des rencontres يعرفوا l'Algérie n'est même pas il y a certains pays à travers le monde qui connaissent même pas l'Algérie. Je vous assure, vous partez, moi j'étais en Chine, tu leur dis algérien et le Nigeria. Il faut absolument qu'on change cette réalité. Il faut qu'absolument on adopte une nouvelle approche. Il faut absolument qu'on comprenne une chose. Belli, un État, il n'est pas là que pour faire perdre de l'argent. Quand on donne de l'argent à un État, l'État peut gagner de l'argent. Le rôle d'un État n'est pas uniquement de garantir la sécurité et de réglementer l'administration, ou de donner, de délivrer des documents administratifs, ou des actes de naissance, ou des passeports, etc. L'État, c'est celui qui, on appelle ça un État régulateur. C'est l'État qui doit organiser le marché économique à travers des bonnes règles, et c'est l'État qui doit veiller sur l'efficacité de l'infrastructure économique d'un pays. Sans ça, on ne pourra jamais se développer. Si on continue à concevoir l'État comme étant une simple entité qui délivre des documents administratifs, qui a une armée, des services de sécurité, qui doit arrêter des voyous, les mettre en prison, et qui ne s'implique pas en économie, on n'a absolument rien fait. On n'a absolument rien fait. Comme ça, j'espère que j'espère qu'on a essayé, que vous avez pu comprendre ce sujet. On reste toujours à votre disposition pour toutes les questions. Mais n'hésitez pas à nous envoyer, nous faire part de vos commentaires. Quant à moi, je vous donne rendez-vous, Inch'Allah, dans d'autres lives, pour d'autres sujets, pour d'autres enquêtes, d'autres révélations, Inch'Allah, d'autres chiffres, d'autres réalités.